امام نبی دے ذکر دا صدقہ ہے۔ اتھوں صرف چاول تے روٹی کھا کے نہ ونڄن، رحمت نال جھولیاں بھر کے ونڄن۔ فرمایا، اساں اس دوا گھن آئے ہیں کیندے کولوں؟ فرمایا، جیندی شان ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اچا آکھو سبحان اللہ۔ جیندے رہو، جیندے، اچا ول آکھو سبحان اللہ۔ اللہ تہاݙی جوان سبحان اللہ۔ حضور دا غلام جتنا ہی بیٹھا ہووے نا، تے حضور دا ذکر ہووے، نبی دے ذکر وچ خدا تبارک و تعالیٰ خالی نہیں ولیندا، رحمت نال جھولیاں۔ سبحان اللہ۔ اچا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیلے جوان کوں گھن کے گھر ڳئے۔ سبحان اللہ۔ اچا۔ سبحان اللہ۔ آکھݨ لڳا، ہݨ میں منجی تے نہیں، میں ٹردا ویساں۔ جیڑھے بندے آہدے پئے ہن، ہݨ موئے دی لاش آسی یا موئے دی خبر آسی، او جوان جیلے ڳئے تے سید نال ٹردا ہی ویندا۔